سلام و درود و دراہ بات، گلیں راج ہر کجا ئے وش و سلامت بات ئے۔ اناگتیں آپے اور دنزیں اور قومی نشتہ اور سک دنزیں، یعنی مجیں۔ ما ہمیشہ انو راسکا چہ پیداکیں، بارڈرا چہ ردیگا۔ ما ادا کائیں بھئی، گوشی بیا آپے آرتگی۔ نو مستریں مسئلہ اشی، اے آپ دگہ وڑیں کور زانے ترتا، دگہ رنگی ترتا۔ اے آپ شیں ادا با۔ نو بازار شیں دیم پہ چشکی آئی۔ نو کم لوٹی۔ اے رودا یکوئی کروجانی۔ خیر، دنزن مجن ما شمارا انچو ویڈیو صاف پیش داشت نہ کناں۔ بلے بہرحال اے بازارا ویلکم کن یا روچی نہنگ۔ دیم پہ دازن بازار اگہ چو بسندی ہم یا کہ شیں انو اے جاگہ آپ شیں بس کم کی دا اے بندہ لوٹی۔ یعنی اے بند شیں اے جاگہ اور اے جاگہ شیں بس کم کی یعنی ایش، ایش اور اے دیم بازار ہے۔ سیدھا جالاد بی۔ منا یکے انچو مزاکی کتی، من نزاناں ما سوبی پیداک اتیں۔ ما اندازہ پیشنے ہمے علاقہ رستگ اتیں۔ جاگے من پیش داشتی، نہنگ پیسرا ادا اتکا، ما آئی گپ یقین نہ کو۔ بلے ما انو ادا اتکگاں، نو اے نظارگا گندگاں، نہنگ ء بلاہیں آپ آرتگی، انو مغرب ایں۔ قریب مغرب نہیں، بلے دنزیں، یعنی مکمل دنزیں چمی واسطہ۔ آپ اگہ اے وڑیں، اگہ اے شکلائیں، واقعی بوت کن، انوشیں مثالے، اے بازار مارا چکا دیر نہ کن۔ اور بارے چی انگو ماندارانی گپی ہا انگو۔ دنزن و مجن و آوازیں ہم انگو بو۔ بلے خیر، ما شما ہمشیں گپا اتیں۔ دگہ وڑیں آواز کنگا ایں جاگہ۔ پوش پاش کنگا انت۔ بگر بدار کنگا انت نہنگیں۔ ہر کجا وتی خیال ء بدارے گوں۔ کسانیں کہانی یا گوں شما ما شیئر کو۔ باقی اللہ میارے۔ ما جالاد شنگریں ملک سک شنگر کتا۔ اور مئے علاقہ اے ٹیم سک یعنی دگہ وڑ بی جون جولائی ہے نا، بے انتہا یعنی مزادار نہ بی، یعنی شنگر بی اور گرم سک بی، لین نداراں۔ ویر ترکاں چیز، مفت ویر ترکاں کہ ٹرانس ترکاں، بازیں مسئلہ مسائلی بی۔ اور ہمیں طریقہ اور یہ یکوئی بیٹا برانی بلائیں قصے بی۔ ہاں؟ قصہ چو یہ وڑا بی کہ ایک نہنگ یکوئی ترانی۔ چارتی سک مجیں۔ اور ما ہترا گھنٹی سرا اوشتاتگاں۔ جلدی گوزاں چہ رواں۔ اور باقی گپ شیں کہ سک گرم بی، سک بے انتہا گرم بی۔ مکران وشیں ملکے، بلے چندے ٹیم، لہتے ٹیم سک خراب بیتیں۔ اور ورنا پارٹی اوشتاتا نہنگا چارگائیں۔ او ملا حامدیں، نعیمیں، گاڑی ایں، زبردست ایں۔ آ ملا، نزدیک نہ رواں، ہاں؟ نزدیک نہ رواں۔ کمکے، کمکے نظارگے گراں۔ باز دگہ۔ اے انتہا دگہ۔ اے حالت سک خراب ایں۔ چمدا چہ کنے وتی ویڈیو ءِ آخری باریں آواز چون بوتا، گوات بوتا۔ بہرحال سک دگہ رنگی آئیں۔ گونڈو منڈو درو آئیگاں، چارگاں بھائی۔ سرا دور کتا پساں، یک پسے در اتکا، آ پس۔ اے پس مرچی دگہ وڑ۔ او واپس ہما دیما نہنگ اناگت اچانک اتکا نا؟ آڑے؟ اچانک اتکا۔ تو کدی سہی بیتے کہ نہنگ اتکا؟ ما کارا سر۔ تو کدی سہی بیتے؟ ما انی بیگا۔ انی بیگا ٹیم۔ او، نہیں، پول کنگ لوٹ کی بے ٹیما کہ وسر وا بلے نزدیک مرو بروسہ نہیں۔ ننو شما اتکگے کور چارگا؟ آڑے سنگتا؟ آڑے؟ شما کور چارگا اتکگے؟ ہاں؟ نوں بھی سکگا آں۔ ہاں؟ جی او پنڈ منڈے کیتی۔ پول کنے نیما من تو وریں۔ باقی نیما پول کنے۔ چا ہر کسی نیت ہمشی ورگے گی نا۔ من تو وریں۔ پول نیت کا پیسرا من نیت بس۔ او۔ ماشاءاللہ، چمو بھی اتکا بھائی، ناکو کریم بخش بلے چاریتے۔ اشی نماسگی اتکا بھائی۔ ہاں، نماسگ اتکا چی چارگا؟ نینگے چارگا آپے۔ ہاں، اور یہ نعیم گاڑی ہے بھائی، ماشاءاللہ، شوقیں گاڑی ہے۔ ناکو جان، بارے حالاں بدے، آپے اتکا ماو۔ اناگتیں آپے۔ اناگتیں نے، دو شپے انچو زبرگائیں گروک۔ اچھا، اچھا، بلے، بلے، تو بلے۔ ادا نہ بیتگ ئے۔ واقعی ما راسکا بیتگاں، بلے من زی دوشی ما راسکا گوزگا اتیں، مئے سیادے ہستاں ہنگی۔ اچھا۔ واجہ، ہنگی نہیں روشی، ناکو علی برازتکا۔ اچھا۔ ما ہمائی ہمراہ اتیں، چاراں گاڑی سوار اتیں، چاراں جت گروکا۔ زبردست۔ اچھا، نہیں، جتگی یعنی گروکا یعنی یہ آپ۔ زبردست، دوشی، پرندوشی زبردست۔ ما نشتگ اتیں، دوشی من کرا مردماں، ما ہمے پیش گوئی کو۔ او۔ مگو بھئی گروک جنگیں باندا آپ کے۔ آپ کے۔ شاہوں کو گوشی آپ کے۔ واقعی آپ بھئی آتک۔ اے اناگتیں شعر ہستیں چوشیں کہ یعنی تئی خیالا، ذہنا آپ بارا آپ چوشیں۔ بابتا انو ما اے ستا بے حال ہاں، بے حال ہاں۔ نہنگ بابتا ما واہوں شعری لکھتا گونڈی۔ اچھا۔ ٹوٹا پوٹا بلے بے حالانی بے حال ہے۔ یاد نہیں۔ یاد نہیں۔ بہرحال بزاں نے، بزاں ما واجہ بیدار ءَ شعرے لکھتا، لکھتا، سک وشیں شعرے۔ یاد نہیں تو شکری لفظی۔ یاد نہیں، باندا اے ٹی وی طرف تو سنائنا۔ سنانے، ہاں۔ بیدار صاحبہ۔ بیدار صاحب۔ اور من زیکیں ترا یقین کن، من زیکیں نہیں، منو، دلاور آسکانی۔ ما یکوئی ہمے گانا جنگا ایں۔ ما بشیر بلکیں وت دلا میریں، آ نہ کنت ہچ پیما حساب مارا۔ یعنی ما سک جتا ای زی پیشنا بیتگیں، ردیگا بیتگیں ہما علاقہ۔ واجہ بلائیں شاعری۔ او ما بلے اے گپ یکی دفعہ اشکو گوشی، ہمدا تمپا یک مردمی سرا بستگی شعر۔ زانگ نبی واجہ بشیر بادار اگاں میں ای گپا اشکاں واضح بکن بھئی، ای گانا تو چون بستا؟ تو واجہ ذہن اچیں تو واجہ ہمیشہ مردماں تژن، تژن، واجہ شاعری ہمیشہ۔ یعنی گرانین و تژنی و دومی گوشی کشکانی۔ گوشی تی۔ چو ما ہوں زاناں چو شعر کہ تو انچو وانت، چو ما تشبیہ ما ہوں زانیں کہ چہ ما تمپ توکا دیتا۔ دیتا۔ کیا گوشگائیں؟ کیا گوشگائیں؟ چو زانگائیں نا؟ ما انچو فہم تے آئی توکا خیال زانگ نہ، زانگ نہ۔ سمپل سربرے کے حساب زانگائیں کیا گوشگائیں۔ کیا گوشگائیں۔ سلامت بات ہے ناکو جان۔